السلام عليڪم محمد سيدي مٺو ارباب اعليٰ موضوع حمد سڀ حمد احسان ساراهه الله رب العالمين لاء آهي جيڪو جهانن جو پالڻهار روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي واهه ڪنهن خوب چيو آهي انسان کي مٽيء جي جوهر مان پيدا ڪيو آدم عليه السلام جي پيڙهه ۾ هو واهه ڪنهن خوب چيو آهي، انسان کي مٽيء جي جوهر مان پيدا ڪيو، آدم عليه السلام جي پيڙهه ۾ هو. سندس شروعات نطفي مان، نطفي جي ڄميل رت، ڪيئن ڄميل رت کي ٻوٽيء مان بنايائين، الله خالق آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. پوء انهيء ٻوٽيء مان هڏيون پيدا ڪيائين، پوء انهيء هڏين کي گوشت ڍڪايائين، پوء ان کي خلقت ۾ آندائين. پوء انهيء ٻوٽيء مان هڏيون پيدا ڪيائين، پوء انهيء هڏين کي گوشت ڍڪايائين، پوء ان کي خلقت ۾ آندائين، يعني ساهه وڌائين. الله سڀ کان سهڻو خلقت عطا ڪندڙ آهي، الله برڪت وارو آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. الله هر جاندار کي پاڻيء مان پيدا ڪيو، انهن مان ڪو پيٽ ڀر هلي ٿو، جهڙوڪ ناگ، مڇي. انهن مان ڪو پيرن تي هلي ٿو، جهڙوڪ جن، پکي. الله هر جاندار کي پاڻيء مان پيدا ڪيو، انهن مان ڪو پيٽ ڀر هلي ٿو، جهڙوڪ نانگ، مڇي. انهن مان ڪو پيرن تي هلي ٿو، جهڙوڪ جن، پکي. انهيء مان ڪو چئن پيرن تي هلي ٿو جهڙوڪ جانور. الله جيڪو گهري ٿو سو پيدا ڪري ٿو. الله هر شيء تي قدرت رکندڙ آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. جن ماڻهن ڪفر ڪيو اهي نٿا ڏسن ۽ نٿا ڄاڻن. جن ماڻهن ڪفر ڪيو اهي نٿا ڏسن ۽ نٿا ڄاڻن ته آسمان ۽ زمين پاڻ ۾ جڙيل هيا پوء انهن ٻنهي کي جدا ڪيو. الله حڪيم حڪمت وارو آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. الله سائين رب العالمين زمين ۾ هر قسم جون ڪيتريون عمديون شيون اپايون آهن. الله سائين رب العالمين زمين ۾ هر قسم جون ڪيتريون عمديون شيون اپايون آهن. بيشڪ ان ۾ الله جي توحيد ۽ قدرت بابت هڪ نشاني آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي. شيطانن جي شر کان، وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي. همت توفيق عطا ڪر صحت تندرستي نعمتون هزار عطا ڪر. سکيو ستابو آسودو ڪر آسون اميدون پڄاء مطلب نيڪ مقصد حاصل ٿين. الله مسبب الاسباب سبب پيدا ڪندڙ آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي.